فيلمنا زجمر بزحات والد أو حدا مسكيت تاكيوان هايمانوتاو تمرتنا تمهاران كاللو أيو إتا ممهرن حانت قوال نستيتي بإسلمنا عين زلو حالا في النت كندينا يتقاميت كم زخونتن قول عام عواي مالت حورت سمع عواي مالت كم زخونت نقرن الله نورما كابتن زمهارا زلو والد حانتي إياه مسدي أكو فيلان كلاون ناودق قطوات سلز دليت ندي أفغات حتى الله عدي أن نورما كاوغت عريقة حيال سيت مخانات في اللتية حزقنا نورما نغد كيت فقد اللامو نورما أصيل خير بشتن توزق أو دقة كل التساؤت نتوم ناي مسكيت تمهارو زخاون مقوحيزم إنا تتأبي وايوم نيروم شعو اتباكو زنارة مقوي حقيزو ماكاتون كالو كاو كلت يوم اتحادو دكم زفتوان رئي سمو إيرفاني بحال بدحريو اتباكو زنارة مقوي نتوم تمهارو عديلوم مسودو إيرفان مس نورما زرواك جمري دلي تذكر الندو قدم بحادينا نمهار نيرنا مسألة نورما شو تستوصو إيرفان كاون لعلك واقع عدلي نيرو إيو قندم ما سرح سلازنورو كان ممغادو سلك وصان غتوي حتى نورما بروحو قدي أنا رأيتها سلازنورت سلك وصراخ توي كالتن كاو قص عريقا قنا نستاون زفتوتو يتمثل بدحرزي نورما مسديا كابت مسكيد وصئنا خدان كاللوع بزعواريكات بالحنت محازات واقع علا ريكا ممهرن تخون عبت تسرحلو تمرتويت نورما زخون سرحون ترخبلا كفلي تطبق كم زخونه والنجيرات تسلز نورت نورما ندي أفقات حتى عدي أجنا عبت تسرحلو مجويت كتحجزا كم تدل النجيرات خلكلا نورما ساعات تتأخلو كم تخيل وانت نجرتا عدي أجنا فقادنيا ينمرتن بدحرزنا وجزا مستملسا عبو أن نورما عبت جزا يتسنحن مجمرات عديا بدرقو سلام تولومو قديفاتنا ملك أسخفلات خيد نورما جنا بتعمد سيلوان نحاقفتو كم تمتس قديم كاتت نجرنكو اتتفوتو مجوي سريح خصن حكاني رأيتولو نورما مسبوع بتعم فولي كربتي زلوا حزون كوفيلهم قروي واقع أمه دخيم وصل زنابرة كدك أسيلنا كفلي خيد جند ما مستويتو حد خفلي يدكسون بزحونا يواقعون بزعوا أكفلت كده اللي نكلو نورما حتى نورما دما عدياتنا كدم سرحة سرح كم زلا أو ترف ساعتا ويسرح زي كل واخد لقعة كفل عاتي بينا كم تدكس تنقرو بدحرزي كابت جزاوت يوم قروك الزناقو عسلز دليو نورما نودي أخيدا نساوي مصوم نهتوت حتى عدي أجنا فقدنيا ينورتن شعو نورما مصوبوا بتشخيدا بانكيك بحادي يبلعو ناي لبومونا واقعون كلو عقات أمي إيرفان بونا حالف سلز نورة نورما سلام كل عيلي مزق نبو أون سلاميلو نورما نايك أدم ودي خلاصة خمس خوني نقرو إيرفان ناوز مزق نديو موكه كز الليلو ينيرو جن مصوم قرو تتساويتو مسكده أبو أن نورما نيرفان نعالق قلد اللي يجمر بتلي اثنين مرعى رستخل على اللان كله نورما نحفرت سوى نخبل تنقرو بصباحيتو نورما بتمسكيد نتوم هتسانات نمهارتو من كلا إيرفان مزيو عودة جي صبايا لومو نسلكو صان غتو نحاتتا كندزب تداغا من رخاوم أقاد أم بتشخم زي كواني نقرا نورما قنا معالتا من رخاو ناس لزي ترف ناتي سلكو صرمها عدلا يكوين انتولو إيرفان بز تسباخي قرزة صاحو انت ميسا مزيحت إيغاكي يلو عي خيد حدا معلتي نورما عبت مسكيد الناس رحت مسامشيت بتعملي تخوين سلازنورة ناو قزات كدد لتخيل تاكس تسن إيرفان قنا مو ترحيزونا تتصبيع اينيرو شعون عنا يكمال اكيلو مسحاتتا نورما ونكالي ممارت سلازينورة فقادنيا تخون قنك عقنا كابت مسكيد كي تنكساسو اتا موتر مخاد تابيو شعوس موترنا دفا كلت يوم بحدا مخاد يجمرو أما نقدن كلو نورما نايك أدم زكيرا تمهارون كلنا كلنا والدين سفتو قانيران دات نقرو شعو إيرفان نسخة خواطن حنتي خنيركي لو حتى كلو نورما نحفرت نونو إلى تملسلو قرو مستوقعزو أو ناي نورما جزاي بتحمو إيرفان كاو جبوسيو حنت ليكاي هو دحر نورما ناوشت جزام ساعتوت عديا كلت يوم بحاجة خوينهم برياتهم سلازنورت كتكوري لا تجمر بس الماتزي مسود دويلك ساكريكن كلكو اتهم قراوتي بزعاخ يوم كواقعو خجمرو تبلا نورما أصيلة نمنتا يودات عرقت كلوا خمزة يغلو تماليسات حتى نايدي عملسي أنا يا وليدكي أنا ونيا بيكي سلازن عاخز حشاز فلت أنا يلا أو دويلان كلا قديفاتنا مدك سيات خيد بتصبحيتو نورما كابت مسكيد كتواتسن كلا إيرفان كم تلمودنا تتصبيعي نيرو ناقوية ونيركو أمو نا تتصبيع خمزنا وري نقرا نورما قنا دحر هزن غيي تصبيعن اعرفتون خونو كم زي يقولون تنقرو إيرفان نورما كم زيلا تغيراتو زلا بديا مغنيات كم زغانة تردي ويو عدي خنا عايز لزي تفلت أني ينبر انت فايتاتني نايو حق فتوى أنا نعخز فتوى كون بقلد زي كونس نقوم نقارية سلازن أملاق آمنا كلتينا نجمر مسألة نورما وانت تسمع مع كاو شعو إيرفان نورما دي أقارواح زغالو خلو يمكر كامو هبتو كايح لبيستيق غازيو بنورما جيري لأخلامو نساقنا حزون غز مستعسر أيو بتصبحيتو نورما نا إيرفان بيتساك تفالت أم ناو غزو تخيد
ግን ታዲዮ ናይ ሓፍትና ልደት ሰርቲፊኬት እናዓለሸት ስለ ዝነበረት ንኖርማ ብዙሕ ትኹረት የገበረትላን ሽዑ ኤርፋን ተሰኪፉ ይቅርታ ይብላ እሞ ኖርማ ግና ምንም ኣይኮነን ትብሎ ብኻሊ መዓልቲ ኤርፋን እንደገና ናብ ናይ ኖርማ ገዛ ይኸይድ ነዲኣ ረኺቡ እውን ንኖርማ ብጣዕሚ ከም ዝፈትዋን ክምርዓዋ ከም ዝደልን ይነግራ ኣዲኣ ግና ኮስተር ኢላ ንኤርፋን ካብቲ ገዛ ከም ዝወፅእ ትገብሮ እሞ ናብ ኖርማ ተመሊሳ ኣነ ዝርክብኩም ኣይቀበሉን እቲ ናይ መስጊድ ትምህርቲ ኸዓ ኣዲኹም ሰምዖ እዩ ዝብል ስለዚ ንኽብለኪ ከለኹ ትሰምዕኒ እዩ ዘለክ ትብላ ኣዲኣ ንኖርማ ንኤርፋን ዝፀልአትሉ ምንም ምኽንያት የብላን ንሳ በይና ስለትነብርን ሕጉስቲ ስለዘይኮነትን ብቻ ጓላ እውን ከም ናታ ዓይነት ህይወት ንክህልዋ ትደሊ ሕዚ ኖርማ ካብ ናይ ኣዲኣ ፍቓድ ትወፅእ ይደልን ግን ድማ ምስ ኤርፋን እውን ክትከውን ትደልላ ድሓር ክልቲኦም ኮይኖም ሓደ ሓድሽ ሓሳብ ይመፀሎም ናብቲ ቡኣ ዘለዎ ዓዲ ክኸዱ እሞ ናቱ ፍቓድ ንኽሓትዎ ኣቦኣ ግና ብጣዕሚ ሕጉስ እዩ ነይሩ ኣብ መጀመርያ ጓሉ ከይትጉዳይ ፈሪሑ ነይሩ ሕዚ ንኤርፋን ክሪኦም ከሎ ግና ክንደይናይ ከም ዝፈትዋ ይርዳእ ንስኹም ምንም ከይተጨነቕኩም ብዛዕት መርዓ ምዝግጃው ብቻ ጀምሩ ነዲኺ ኣነ ኸእምና የካዕ ይብሎም እቶም ሰብኣይን ሰበይትን ብስልኪ ነዊሕ ክከራኸሩ ምስ ፀንሑ ንስኺ ፈቐድኪ ፈቐድክ ብዘየገድስ ኣነ ከም መርዓዕዎም እየ ይብላ ከምቲ ቓል ዝኣተወ ኸዓ ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ናይ ኖርማን ኤርፋንን መርዓ ይግበር እታ ኣዲኣ ግና ሕዚ እውን ሕጉስቲ የላን ንኖርማ ጎዲኽኒኺ ግን ድማ ይቕረይለልኪ የውላ እንተበለታ ገጻ ግና ካልእ እዩ ዝናገር ዘሎ ድሕሪ እቲ መርዓ ኖርማ ምስ ሰብኣየ ኣብ ናይ ኣዲኣ ገዛ ምንባር ይጅምሩ ንነዊሕ ዓመታት ምስ ኣዲኣ ብቻ ደባሪ ህይወት እናነበራ ምስ ፀንሓ ሕዚ ግና ትፈትዎ ወዲ ህይወታ ምህላው ብጣዕሚ ሕጉስቲ ይገብራ ኖርማ ምስ ኤርፋን ኮይና ሓድሽ ገዛ ተኻርዮም እያ ክነብሩ ደልያ ነይራ ኤርፋን ግና ከምኡ እንድሕር ገይሩ እታ ኣዲኣ ክትፀልአኒ እያ ኢሉ ስለዝሓሰበ እዩ ምስአን ዝነብር ዘሎ ኣብ ስራሕ ድማ ኤርፋን ናይቶም ሰራሕኛታት ማናጀር ከም ዝኾነ ንርኢ ካብኡ ካብቶም ሰራሕኛታት ሓንቲ ናብ ኤርፋን ብጣዕሚ ትቀራረብ ትደሊ ካብኣን ካብ ሰበይቱን መንአን ከም ዝበልፃ ትሓቶ ኤርፋን ግና ምንም መልሲ ይህባን ኣብቲ ሰዓት ኖርማ ናብቲ ስራሕ ትመፅእ እሞ ኤርፋን ክሪኣን ከሎ ሃንደበት ስለ ዝኾኑ ብጣዕሚ ይድንግፅ ግን ከዓ ክረጋጋዕ እናሞከረ ኤንተን ትበሃል መሳርሕተ እያ ኢሉ ንኖርማ ይፋልጣ ኤንተን ንኖርማ ሰላም እናበለታ ናብ መርዓኹም ብዘይምምፅአይ ብጣዕሚ ይቅርታ ኤርፋን ንናይ ቀደም ኣፍቃሪቱ ክዕድማ ስለዘይደሊ እየ ዘይመፃኹ ትብላ ኖርማ ሰብኣያ ምስ ናይ ቀደም ኣፍቃሪቱ ኣብ ሓደ ስራሕ ከም ዝሰርሑ ምፍላጣ ብጣዕሚ የደንግፃ እሞ ግን ድማ ምንም ከም ዘይመሰላ ከዓ ክተምስል ትሞክር ኤርፋን ድማ እቲ ስርሑ እስካብ ዝውድእ ንእሽተይ ንኽትፅበዮ ነጊርዋ ናብ ስርሑ ይምለስ ካብቲ ስራሕ ወፂኦም ብሓደ ኮይኖም እናበልዑን ከለዉ ኖርማ ብዛዕባ ምስ ኤንተን ዝነበሮ ርክብ ትሓቶ ኤርፋን ግና ቅልል ኣቢሉ ብጣዕሚ ቀደም ከም ዝነበረን ክንደይ ግዜ ከም ዝገበረ እኳ ከም ዘየስታውሶን ይምልሰላ ቀፂላ ከዓ ብዛዕባ መሓዛእ ዝነገረታ ስራሕ ተማኽሮን ከላ ኤርፋን ክፍሊቱ ጽቡቕ እንድሕር ኮይኑ ተጀመርክዮ ጽቡቕ እዩ ኢሉ ይነግራ ግን ሕዚ ችግር ኮይኑ ዘሎ ከዓ ኣዲኣ ይትፈቕደላን እያ ኣብ መወዳእታ ሓደ መፍትሒ የምፅኡ ኖርማ ካብተን ዓመታት ክትዓውሮ ዝፀንሐት ቅርሺ ነዲኣ ሓደ ምግቢ ቤት ትኸፍተላ እሞ ንሳ ከዓ ምስታ መሓዛ ኣብቲ ትምህርቲ ቤት መምህር ትኸውን ማለት እዩ በዚ ኩሎም ምስ ተስማዕምዑ ኤርፋን ምስ ኣዕርኽቲ ኮይኑ እቲ ምግቢ ቤት የስተኻኽልዎ ኣብቲ ዝኽፈተሉ መዓልቲ እውን ንኤርፋን ኣዲኡ መፅያ እቲ ምግቢ ቤት ትሪኦ ግን ኮፍ ኢላ ብዙሕ ክትፀንሕ ከዓ ኣይከኣለትን ጓላ ካብ ትምህርቲ መፅያ ትፅበያ ከም ዘላ ነጊራቶም ትኸይድ ሽዑ ኤርፋን ካብኡ ንላዕሊ ንሓፍቱ ብጣዕሚ ከም ትፈቱ ክርእን ከሎ ብጣዕሚ የናድዶ ግን ድማ ምንም ክብላ ከዓ ኣይከኣለን ምሸት ምስ ኮነ ኤርፋን ንኖርማ ናብ ገዛ ከብፅሓ ይኸይድ ተመሊሱ ነዲኣ ሪና ከም ዝወስዳ እውን ቃላት ኢላ ድንን ኢሉ ኢዳ ይስዕማ ኤርፋን ቅድሚ ምኻዱ ኢድ ክፅቡቕ ጨና ኣለዎ ኢልዋ ስለ ዝነበረ ሪና በይና ክትከውን ከላ ደጋጊማ ኢዳ ተሽትቶ በቲ ናቱ ስታየት ደስ ዝብላ እያ ትመስል ንኖርማ ናብ ገዛ ብፂሑ ንዓኣ ክወስዳ ክመፅእን ከሎ ከዓ እቲ መንገዲ ገልታዕታዕ ዝበዝሖ ስለ ዝነበረ ኢዳ ኣብ ከብዱ ጌራ ትሓቕፎ ድሓር ኢዳ ክትስሕቦን ከላ ኤርፋን መሊሱት ኢዳ ኣብ ከብዲ ይገብሮ ሪና ናብ ክፍላ ምስ ኣተወት እቲ ቅድሚ መዓልታት ኤርፋን ዝሃባ ቻፕስቲክ ትገብሮ በዚ ምኽንያት ድሕሪ ብዙሕ ዓመታት መልክዓ መስትያት እናርአየት ፍሽኽ ትብል ብፅባሒቱ ኤርፋን ነቶም መሳርሕቱ ናብቲ ምግቢ ቤት ይፅውዖም ኣብቲ ሰዓት ኤንተን ውነኡ ስለ ዝነበረት ኣብ ጎና ኮፍ ንኽብል ትነግሮ ንኖርማ ኣዲኣን ኣብ ሞኣን ግና ብዙሕ ደስ ዘለነ ይመስላን ምሸት ናብ ገዛ ምስ ተመለሱ ኖርማ ካብ ኤርፋን ተሓቢኣ ስልኩ ምፍታሽ ትጅምር ኣዲኣ ብዛዕባ ኤንተን ነጊራታ ስለ ዝነበረት ውሽጣ ይርብሻሎ እዩ ኤርፋን ግና ምንም ዘጨንቕ ነገር ከም ዘይብሉ ይነግራ እሞ ድሓር ንሳ ምስ ደቀሰት ነዲኣ ከናግራ ናብ ሳሎን ይኸይድ ነዲኣ እውን ምስ ኤንተን ምንም ርክብ ከም ዘይብሉ ግልፂ እናገበረላን ከሎ ንሳ ግና ገዲፋቶ ናብ ክፍላ ትኸይድ መዓልታት እናሓለፉ ብዝኸዱ ቁፅሪ ኖርማ ናይ ኤንተን ጉዳይ እናጨነቓ ይመፅእ ነቲ ናብ ትምህርቲ ቤት ምግቢ ዘምፅእ ሹፌር ብዛዕባ ናይ ክልቲኦም ርክብ ትሓቶ ንሱ ግና ምንም ዝተፈለየ ርክብ ከም ዘይብሎም ይነግራ ቀፂላ ከዓ ናይ ኤንተን ኢንስታግራም ኣካውንታ ክትሪኦን ከላ ምስ ኤርፋን ዝነበርዎ ፎቶታት ከም ዘየጥፈአቶም ትርኢ እዚ ማለት ኤንተን ሕዚ እውን ንኤርፋን ትፈትዎ እያ ማለት እዩ
نورما بزتناديدا مشت إيرفان كساوز ماتسا كوفيلا ناتتصبيتو تسنح دحر زناونا زنس لزنبره بما يتألكو خمتسن كالو أنا دراك ساوز غره نسخة شاور قبرتو شو إيرفاننا شاور مساعتوه نورما سلك خفيتات رين كلا إنتن معلتو عمل اختات تلقلو بز تلعله عمان كخلت يوم حيال كركري اللعل إيرفان نوعلو كلا خلنا موكرة نسا عمل اختات لقلين بر أنا كو حنت معلت مليسا لا يفلتن يبلا نورما دما نسخاكو بعال حداريخة السو قلت غير كاتا تلقران يركاكو نقول لك زات عطاكو يزاد لنيرو تولو إيرفان تناديدو كاكو متحاسي عوي كم زمشخويت إيغنن سايكلين من قد توالاشا نادفا خواي متي صح نقوق عاتل عيلة ناو جراج كوستالن خلا خلو نورما حزون أو نينتن قد أزلا مسنا كده مفكاريتكا بحر خمس سحرو قديم كانت تنقرن نيركاكو إذا خلي متفت أرن نيرتولو شعو إيرفان مساها مكرخار من متقم يولن كل جيزي أنا يتبعتن ياز مسلكيلو قدي فور سالون كيدو يدكس بالحرزي رينا إيرفان سالون دكي صوتريان كلا انتاي كم زغنت حاتو ربي شك انت هوينا يكرتان نابلا بتزنام نويح سلستوك عزا كم زحامم وينقرا شو عمد حين تمسيات هو مو بزعا نورما مزرا بيجمرو نسو نورما بينتن مغنيات كاني أمبر ناتو من امتفعات كم زي ولوك نقران كلو رينا دما نورما كم زعين بارك كلو أزخالة أبواب طعمي أو تأسلز نورا كم زخونة تملسلو كاو بزح كواقعون كلو ناكلت يوم ركوون صبقوا ناخواني متزق بتصبحيتو مشت حيال زناونا زنوة رينا بينا بتسرح نكلا إيرفاني متزق إتام ساعات سرح نورما موا كي مشيني لاقيري فاتا مسكدتيا رينا نتسرح كتعاد بينا زمشيت دحر إيرفاننا وشت مسقاتو نساون تختيلاتو تاعتمو بتعم تقراريوم دو يولو إيرفان كم أزبلا عن اشتغم سفتون سوايا كميلو كاو عريح أخ نبر كم زخالني حتى أبت ساعات رينا ون حدش سمعيت كسمع عي جمرمو دحر قنا تتكورو زلا نقر تخكل كم زي كونة تفليتوا ندحري الترحق بدحرزي إنتن ناو قزا مسكده نورمالنا دقاقة ميكرتاي حتى بزعوا إنتن قديموه نقرا خمز نورو ناي حلو فيو ترسيعو دحر مرعقنا حدش ساو خون كم زدلني نقرا شعو نورما دسي لوان نحاقفتو نساون كما جماليا سلزدارتارتو يكرتات حاتو إيرفان حزاو لبو زلا قوال نسابتشا خمز خونتنا نقرا مكاي يجمر نعو زوكي زلو اتمسدي أزقورو نقر الناس يحبو يديرو نورما قنا بناتا فارسة العالة زبك زلو يزمسلا زلو دحرز توستنا معالتي نورما حدش موتر جزيا نيرفان سربرايز تقورو إتا موتر بلغ حيا جزياتا قندما اتممرت نسرح سلز جمرت كاسيلات كفلو خمز خونتو انت نقرو شو إيرفان دسيلو النحاقفة كان مسرح مجمارة بحادة صبوق زن خحلفو ينقرا قندما حزون مس نورما خوينو أمرو قنا ناورينا يزحسب زلو حدا معالتي إتا مسرينا تسرح زمدوم أو قزات شقرس لزقت أما أفكيرات تتخيدمو رينا بينا تسرح تترف شعو إيرفان متزيو ادخل لقزة تسرحلو مقوس لزنافقو حزون نغت سرحلو حتى رينا وقدي فاتو تولص تموكر إيرفان قنا نتبرعاتيو نابت مخزن كفلي حيزوا يخيد نسو نسخون كم ناتي عينة سمعيت كم زلك يفلت يخولا قلو نسا دما أنا كو حامات كاية كم زعينة نقر نقبري يقبال ناولت ندحري تدفقو أبت ساعات هاندبت إتان نورما ما بورسا على ساعاتو سلزغدت نعو وقت وستت متسمو كابت مخزن كفلي دمتنا متسمع شعورينا أبت خفلي أنجوا خمز نبرتن إيرفان دما قتلنا موكرا كم زنبرن مغنيات فتيرات قداي تفتحو إيرفان أمرونا وقصو بموتر جيرو كابت سراح يولدز قندما مشى دحر سراح مستملسون قتيلونا ونيرينا كفلي خيد اتسقبر ونقرنا ذكره كاب أمرو كوطا خمزيك عليك نقران كلو رينا وغيت كابت خفل نخوات تنقرو نيرا دحرقنا سمعيتا ومقود زار أبيوه نعود شنفلو أبت ساعات نورما كفلا دكيسان كلا كان يديا كفل زمت سدن تتسمع مو كعارة توريلا كيدا نتبرت خوكوحا كفيتا ونا وش تتعتي قنا ديا بينا يانيرا مغنياتو إيرفان قدمو بات مسكوت زليل وزيو كاورينا منم كم زي كونتن تميسانا كفلا غدك اسم سنقرتا إيرفان دما حازي غمز متسا ببر زيرو خيدي خوكوح بتصبحيتون رينا بينا بسرحن كلا إيرفاننا متسا مسريتو نتسرح آتيا نعونا وش تنخات تفقدلو كاحزي اتنا كلتي أمركو مستيراو بتشا زي كونس نام معالتا ولمادون تغيرو يو مشت كعا إيرفان ترقاقا من الإختات ناورينا الإخلامو نورمات متسن كلا قلا اتسلكي حاوو نورما قولا خم تولدنا نقرتونا أوخد قربن كلا نسوقنا كم زدخمون كالي مغنياتات النافت أرك هاو أيرحق بتصبحيتو إيرفان أو نيسرح ساعات قواليتسو رينا بينا زنورات اللوغيزي ناو قزاي خيد شعو إتان نورما مواسبي تتريعومو مترطار تجمر نسوم قنا بوخي قوارتسو معالتاوي كم حدش مرعوت من رخابي جمرو حدا معالتي إتان النورما مواه اتنقرك تتصاريو تدلمو ودا حيزات مدزق
ንሱ ነዊሕ ስለ ዝኾነ በቲ መሰላል ደይቡ ክሪኦምን ብሞባይሉ እውን ንኽቐርጾምን ትነግሮ። ሽዑ ንሱ በቲ መሳልል ክድይብ ሞባይሉ ናብ ታሕቲ ወዲቓ ናብ ማይ ትጠልቕ። ሪና እውን ብድሒቶም ትመጽእ እሞ እንታይ ይገብሩ ከም ዘለዉ ትሓቶም። ካብታ ሰበይቲ ምስ ኤርፋን ዝኾነት ጓል ከም ዘላን እታ መሳርሕቱ ኤንተን እውን ክትከውን ከም እትኽእልን ትነግራ። ክትረጋግጽ እውን ስለ ዝደልየት ነቲ በሪ ሰይሮም ናብ ውሽጢ ክኣትው እንከለዉ ኤርፋን ብቻኡ ደቂሱ ይጸንሖም። እታ ሰበይቲ እናደጋገመት ናይ ጓል ድምፂ ሰሚዐ እየ ክትብሎም እንከላ ሪና እውን ከም ዝደንገጸት ተምስል። ናይ ብሓቂ እቲ ድምፂ ናታ ከም ዝነበረ ግና ማንም ኣይጠርጠረን። ምሸት ምስ ኮነ ኤርፋን ብዛዕባ እቲ ቀትሪ ዝተፈጠረ ነገር እናስሓቐን ብቐልዲ ምሲሉን ይነግራ። ኖርማ እናስሓቐት ወላ ትሰምዖ ተነበረት ውሽጣ ግና ንሳ እውን ናይ ብሓቂ ትጥርጥሮ እያ። ሓደ መዓልቲ ናይ ኤንተን ኣድራሻ ኣልሻ ብዛዕባ ኤርፋን ክትሓታ ትኸይድ። ኤርፋን ብኣዘራርኡ ምኽንያትን ጽቡቕ ሰብ ስለ ዝመስልን ብዙሓት ተዋልድ ይፈትዎ እየን። ድሓረ ርክብ ዝነበሩሉ ግዜ ግና ምስ ዓበይቲ ንሽቲ ዳርጋ ድዩ ክኾና ምስ ዝኽእላ መልእኽቲ ዝተለኣኾ ትርኢ። ኖርማ ዝኽትሰምዕ እንከላ እንደገና ናብ ካሊእ ሓሳብ ተኣቲ። ኤንተን እዚ ነግራ ዘላ ናይ ብሓቂ ድያ ወይስ እቲ ሓዳራ ንምፍራስ ኢላ እያ ኢላ ትጭናቕ። ብኻሊእ ገጽ ሓደ መዓልቲ እታ ንኖርማ እሙኣ ብናይ ሪና ገዛ ኣፍ ደገ እናሓለፈት እንከላ ናይ ኤርፋን ሞተር ኣብ ደገ ደው ኢላ ትርኢ። ሽዑ እቲ ናይ ዝሓለፈ ዘኪራ ዝኾነ ችግር ከም ዘሎ እውን ተረዲእዋ ናብቲ ገዛ ትቐርብ። በቲ መሳልል ደይባ ናብቲ መደቀሲ ክፍሊ ክትርኢ እንከላ ግና እቲ ዓይና ዝርአዮ ነገር ክትኣምን ኣይከኣለትን። ኣፋ እውን ምቁፅጻር ኣቢዋ ዓዊላ ተእው እሞ መንደር ሙሉእ ይእከብ። ኣጋጣሚ ኮይኑ ከዓ እቲ መዓልቲ ናይ ኤርፋን ልደት እዩ ነይሩ። ካብኡ ኖርማ ነቲ ኬክ ሒዛ ናብቲ ገዛ ክትመጽእ እንከላ ብዙሓት ሰባት ተኣኪቦም ነቲ በሪ ክሰብርዎ እናበሉ ተርክብ። እቶም ፖላዊስ መጺኦም ነቲ በሪ ምስ ሰበርዎ ኖርማ ሰብኣያን ኣዲኣን ኣብ መደቀሲ ክፍሊ ኮይኖም ትረኽቦም። ኤርፋን ክዳኑ እናገበረ ይቅርታ ንክትገብረሉ ይሓታ ኣሎ። ሪና ግና ኣብ ሓደ መንደቕ ተጸጊዓ ምንም ቃል የውፅአትን። ምንም ዝተነስሐት እውን ግን ኣይትመስልን። ብድሕሪ እዚ እቶም ፖላዊስ መጺኦም ንኽልቲኦም ክወስድዎም እንከለዉ እቶም ጎረባብቶም ኩሎም እናተጻረፍዎም እዮም ነይሮም። ካብኡ ኖርማ ምስ እሙኣ ከይዳ ምንባር ትጅምር። ኤርፋን ብተደጋጋሚ እናመጸ ይቅርታ ክሓታ ይሙክር ነይሩ። እታ እሙኣ ግና ንኽረኽባ እኳ ኣይትፈቕደሉን ነይራ። ንኖርማ ኣቦኣ ዝምሰምዐ ናብቲ ናይ ቀደም ገዝኡ ከይዱ ንሪና ይረኽባ። ከምኡ ብምግባራ ብቻ ልዕሊ ማንም ዝጎደአታ ንጓላ ከም ዝኾነ ይነግራ። ሪና ግና ንድሕሪት እናደፈአቶ እቲ ጥፍኣት ናታ ከም ዘይኮነ ትነግሮ። ንስኡ ኣብ ሓደር ልዕሊ 25 ዓመት ክጸንሑ እንከለዉ ከም እስርቲ ኮይና እያ ትነብር ነይራ። ካብ መጀመርያ እውን ቆልዓ ክትወልድ ከይደልየት ወለዳ ግና ገዲዶም ናብዚ ሓዳር የእትውዋ። ሽዑ እታ ምንም ዘይትፈልጥ ጓል 17 ዓመት ህፃን ሪና እቲ ሓዳርን እታ ቆልዓ ንኽትሽከም ትግደድ። ኣብቲ ሰዓት ኖርማ እውን ናብቲ ክፍሊ ትመጽእ እሞ ክንደይ ከም ዝተጎድአት ነዲኣ ትነግራ። እታ ልዕሊ ማንም ክትፈትዋ ዝግባእ ዝነበረ ሰብ ናይ ብኽንያታ ምኽንያት ትኸውን። ኖርማ ነቦኣን እዚ ኩሉ ክዛረቡ እንከለዉ ኣዲኣ ግና ብዘይ ምንም ንውዓትን ስምዒትን ደው ኢላ እያ ትሰምዖም ነይራ። ካብኡ እቲ ሰብኣይ እውን ከለዉ ተፋቲሑ ንጓሉ ሒዙ ካብቲ ክፍሊ ይወፅእ። ብድሕሪ እዚ ብዙሓት መናእሰይ ናብ ናይ ሪና ገዛ እናመፁ እቲ መስኮት ይሰብርዎ። ኣብቲ መንደቕ እውን ብዙሕ ፅሑፍታት ትፅሕፉላ። ኤርፋን ድማ ኩሉ ሰብ እናፀረፎን እናሓመዮን ካብ ስራሕ ይባረር። ኖርማ ድማ ምስ ኣቦኣ እናነበረት ኩሉ ግዜ ጎና ስለ ዝኾነ ተመስግኖ። ሓደ መዓልቲ ኖርማ ኣዲኣ ሓሚማ ከም ዘላ ምስ ሰምዐት ምግቢ ሒዛትላ ናብቲ ገዛ ትኸይድ። ድሓር ግን ናይ ጥንሲ መመርመሪ ኣብቲ እንዳጓሓፍ ትረክብ እሞ ኣልዒላ ክትሪኦ እንከላ ኣዲኣ ነፍሰ ፁር ከም ዘላ ትፈልጥ። ሽዑ ኖርማ እናኸየት ኣዲኣን ሰብኣያን ከመይ ኢሎም ክልቲኦም ብሓደ ግዜ ክሕልዋ ከም ዝኽእሉ እናሓሰበት ካብቲ ገዛ ትወፅእ። ብኻሊእ መዓልቲ ኖርማ ነዲኣ ምግቢ ሒዛትላ ክትመፅእ እንከላ ናይ ኤርፋን ሳይክል ኣብ ደገ ደው ኢላ ትርኢ። ኣብ ውሽጢ ከም ዘሎ ተረዲእዋ እዩ። ናብ ኣዲኣ እውን ትኸይድ እሞ ኣበይ ከም ዘሎ ትሓታ። ኣዲኣ ምንም መልሲ ምሃብ ምስ ኣበየታ እናዞረት እቲ ገዛ ኣልሻ ትረኽቦ። ግን ምንም ከዛርባ ስለ ዘይደለየ ንዓኣ ንድሕሪት ደፊኡ እናጉየ ንደገ ይወፅእ። ኖርማ እውን ተኸቲላቶ ትጎይ። ሽዑ እንታይ ይገብር ከም ዝነበረ ይርድኣ። ለካ እቲ ሞተር ዝገዛእትሉ ወረቓቕቲ ናብ ሽሙ ንምሕላፍ እናሞከረ ነይሩ። ኖርማ ብጣዕሚ ሓዚና ልባ እውን ተሰይሩ በቲ ዝናብ እናተወቕዐት ትኸይድ እሞ ኣቦኣ መንገዲ ይረኽባ። እንታይ ከም ዝተፈጠረ እውን ይሓታ። ካብኡ ኖርማ ነዲኣ ይቕረኽ ትብላ ተዘጋጅያ እያ ነይራ። ካብኡ ግና ምስ ኤርፋን ብሓደ ከም ዘለዎ ከዓ ትፈልጥ። ኣቦኣ ዝምስ ሰምዐ ንዴቱ ካብኡ ንላዕሊ ክቋፀሮ ስለ ዘይከኣለ ልቡ ሒምዎ ይወድቕ። ናብ ሆስፒታል እውን ይወስድዎ። ድሕሪ መዓልታት ኤርፋንን ሪናን ተኸሲሶም ናብቲ ቤት ፍርዲ እናኣተው ንሪኦም። እቲ ዳኛ እውን ጥፋተኛ ኮይኖም ስለ ዝረኸቦም ንክእሰሩ ይፈርደሎም። ኣብ መወዳእታ ኖርማ ነዲኣ ክትጥይቓ ናብቲ ቤት ማእሰርቲ ትኸይድ። ገጽ ንገጽ ዝረኣያሉ ናይ መወዳእታ መዓልተን ከም ዝኾነ እውን ነጊራታ ክትወፅእ ክትብል ኣዲኣ ቀስ ኢላ ትፅውዓ። ንሳ ምንም ጥፋት ከም ዘይጥፈት ብዙሕ ግዜ ንጓላ ክትፈትዋ ሞኪራ ግን ድማ ከም ዘይከኣለት ትነግራ። ካብኡ ኖርማ ደኒና ካብቲ ቤት ማእሰርቲ እናወፀት እቲ ፊልም ይውዳእ። እዚ ፊልም ብጣዕሚ መሕዘንን ካብ ኣዶ ዘይትፅበዮም ነገራት ዝፍጠሩሉ ፊልምን እዩ ነይሩ። ብናተይ ረኣያ ካብ 18 ዝግብኦ ዓይነት ፊልም እዩ። ብናትኩም ሓሳብ ከ
ካብ 10 ክንደይ ከም ዝግብኦ ኣብ ኮመንት ሴክሽን ጽሓፉልና። እዚ ቪድዮ እንተፈቲኹምዎ ላይክ ምግባር ከይትርስዑ፣ ቻናልና ሳብስክራይብ ጌርኩም ኣብ ቀጻሊ ቪድዮ ንራኸብ።